السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد شراز تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل فراز ولاگ۔ دوستو، محمد شراز تہاکوں اپݨی دنیا اچ welcome آہدے۔ اے ݙیکھو دوستو، اے ہے وے میݙی دنیا، کݨک رادھی پئی ہے۔ ہݨ تے کپیندیاں پئن، پر او کپی پئی ہے، تہاکوں جو ݙکھلینا، ساری پیلی یعنی بہار تھی ڳئی ہے۔ نال تماکوں وی ہے پیا، نواں نواں ماحول بݨیا کھڑے۔ ویڈیو شروع کرݨ کنے پہلے میݙے چینل کوں سبسکرائب کر ݙیو، ولا ویڈیو شروع کرینوں۔ تے دوستو، میں گھن آیا ولا، کم کائنی پیا کریندا، پتہ نہیں کیوں۔ میں کہ ݙیکھاں ویڈیو بݨاؤں، ولا دوستیں کنے صلاح ماروں، گھن آیا چنڳا ہے کائے نہ، ولا تساں میکوں ݙسو۔ تے دوستو، میکوں سبسکرائب کر ݙیو، تہاݙے کیتے ہک نواں ماحول گھن تے آیا، نویں ڳالھ گھن تے آیا۔ میݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک he کریسو۔ پہلے دوستو، میݙا دیہات دا ماحول چیک کرو، کݨکاں شݨکاں ݙیکھ گھنو، سرم جیویں سرائیں ہن پئے، ولا دھپ تے نکتی کھڑی ہے۔ موسم دے بارے وچ تہاکوں ݙس ݙینا جو موسم کیویں، موسم خدا، اے ݙیکھو بادل بݨیا ودن، جھڑ ہیوے پیا۔ دوستو، ہفتہ تھی ڳیا وے، اے بارشاں کھڑیاں تھیاں، جھڑ بݨیا کھڑے تھیا۔ گرمیاں ہن، ولا ساݙے کیتے چنڳی ڳالھ ہے۔ دیہات ہے ولا جیڑھا مزہ آندے، تہاکوں کیا ݙساں۔ کھلا میدان ہوندے، ودے رہنوں، چس چینوں ودے۔ ولا جیلے جھڑ بݨ آندے، نکل آندوں، مینہ دھندوں ودے۔ ولا صحیح ہے۔ ہݨ اڄ ݙیکھو ذرا ذرا دھپ ہی نکتی کھڑی ہے تے جھڑ وی بݨیا کھڑے۔ دھپ دے سامݨے کائنی جھڑ، ایݙو ایݙو بݨیا ودے۔ ولا شام تئیں بݨ ویسی، ولا سویرے وی ہوسی پیا۔ اے ݙیکھو پہلے کݨکاں ݙیکھ گھنو، کپیج ڳئن خیر خوشی نال، اساں وی کپیندے پیوں۔ ہولے ہولے ساݙی وی کوں ہتھ لڳا پئے۔ اے ہݨ یعنی کݨکاں ماشاءاللہ خیر نال سم ڳئن۔ ایہے پاسا کھڑے ذرا ایہو ایہو۔ اے وی ولا ٻہوں جلدی کپیج ویسی، ݙکھائے چا۔ ٻٹوں کسی کنے کھڑے، اے جلدی کپیج ویسن۔ وچوں کہ ݙوجھا پتہ تریجھا ݙینہہ ہے، اے ساوی ہاوے۔ ولا ݙیکھو کتنا پک ڳئی ہے۔ اے ولا ݙوجھا تریجھا ݙینہہ ݙیکھو، اے ولا ریڑھی لاتھی ہوسی۔ ولا ایکوں ݙو ترے ݙینہہ بعد ولا ایکوں ٻدھݨ ہوسن، ولا ݙو ݙینہہ چھوڑ کے ولا پچھے ایکوں ڳہیسن، داݨے جیڑھے ہوسن ولا اپݨے گھر چا ویسن۔ تے دوستو، اے ݙو ݙینہہ ترے ݙینہہ رکھے تن، بھلی ذرا ہوا وی لڳ ونڄے، ولا ڳنڈھے نہ، او وی سکون نال لاتے رہون۔ بارش آ ڳئی تے پچھے کم تمام ہے۔ نہ آئی تے پچھے ایہو سکدن لاتے، ولا ذرا ہوا ہی لڳ ویندی ہے۔ ولا ݙیکھا اے سویرے ولا تہاکوں ݙکھلیساں ٻدھے پئے ہوسن۔ اڄ تے یعنی ایویں کپیاں پئن، ݙوجھا تریجھا ݙینہہ اے کپ تے رکھ ڳئن۔ ولا سویرے ݙکھائے ٻدھیاں پیاں ہوسن۔ اے ݙیکھو ماحول چیک کر گھنو، او ڳالھ تہاکوں میں ݙسینا جو کیڑھی ہے۔ میݙے دوستو، میں کہ کݙاں غربت دے بارے سوچا ہوئے، ہݨ میں ٻہہ ڳیاں کسی تے۔ غربت کیکوں آہدن؟ تہاکوں پتہ ہے کائنا، میکوں ݙسیسو، کمنٹ کریسو جو کیا ہونی ہے، میں تہاکوں ݙسینا۔ غربت او ہونی ہے وے جیڑھی بندہ شودا غریب ہووے، گھر یعنی ٻال جیڑھے وی ہوون، بیمار ہوون، ولا گھر دے سودے نہ ہوون، کشا نہ ہووے، اوکوں آہدن غربت۔ دوستو، غربت دا میں حل ݙسینا، او کیڑھی ہے؟ اوݙے ہوا ݙیکھ، ہوا ݙیکھ۔ اتنا تیز ہوا آندی پئی، اتنا تیز ہوا آندی پئی، تہاکوں کیا ݙساں، ایݙے سٹے تھیندے پئے۔ او اوندا حل ہے وے دوستو، محنت کر۔ محنت او کر جیڑھی ولا ہمیشہ پکری رہے، یعنی کامیاب تھی ونڄے، ولا وی ایویں ہووے پئی کائنی۔ ہݨ کݨک چاتی ویندی، ولا جیڑھے ایندے پیسے ہوسن، جیڑھی شے ہوسی، او ولا ڳئے قرضے اچ۔ ولا اونویں کر، ولا اے کر، کائنا۔ او ایویں تہاکوں حل ݙسینا، پوری زندگی اچ تساں ولا، یعنی تہاݙے سر غربت نہ ہوسی۔ اگر تساں ایویں رہنے پیو، ولا چینے پیو، ولا رہنے پیو، ولا چینے پیو، ولا رہنے پیو، ایویں آ غربت تہاݙے ڳاٹے ولا لڳدی پئی ہے۔ جی ہاں، اے لڳدی پئی ہے۔ تہاکوں میں ݙسینا، تساں ایندا پیچھا کیویں چھڑویسو؟ میں تے چھڑوائی ودا کݙݨ دا۔ او شے وی تہاکوں ݙس ݙینا، کم وی تہاکوں ݙس ݙینا جو او کیڑھا ہے۔ اے جیڑھی غربت ہے تاں اے ولا ہمیشہ کیتے ونڄے پئی۔ ونڄے پئی سروں، ولا آوے نہ۔ اے تے شودے غریب دے پچھوں لڳ پوندی ہے۔ جیڑھے وݙے لوک ہن، انہیں توں تے ویندی نہیں۔ دوستو، میں ولا ہیں دے خاطر ولا آیا وداں، میں کہ میکوں سبسکرائب کرو تے اساں ہی کجھ ولا نکل آؤں۔ دوستو، او ڳالھ ہے وے پئی، یعنی جیڑھا غریب ہے، سارا ݙینہہ کرینے ودا، ولا اوندے پچھوں غربت ہی ہوندی ہے وے پئی، ولا کم والے ݙینہہ کشا نہ ݙے چھوڑن۔ اپݨی اوندی مزدوری نہ ݙے چھوڑن، ولا گھر ٻال بیمار ہوون، ولا گھر دے سودے نہ ہوون، شودا ایویں بکھا ستا پیا رہوے، اوکوں تے آہدن غربت۔ اے تے تہاکوں میں ݙس ݙتے می۔ اے جیڑھی ولا یعنی ونڄݨ والی ہووے غربت، او کم ہے وے ایہا سوشل میڈیا۔ ایہا سوشل میڈیا ہی وے۔ صرف اتنا محنت ہی کائنی ہونی، گھنٹہ ݙیوݨا پونے۔ تساں یعنی جݙݨ کامیاب تھی ڳئے، سروں صفایا ہے وے ہوں دی غربت دا۔ ویسی پئی، ولا نہ ہوسی۔ جیلے کامیاب تھی ویسیں، پہلے تے نہ محنت کر ودا، محنت کر ودا، کہیں دیاں ڳالھیں نہ سݨ۔ او ٻا لوک کیا آکھسی، او ٻے کیا آکھسن، اے ٻا کیا آکھسی، میں ٻاہروں نمی بݨیندا، نہ سئیں، انہیں کوں توں چھوڑ ݙے، بس اپݨا کم کیتی آ۔ ولا کامیاب جݙݨ تھی ویسیں، ولا تیکوں پتہ لڳ ویسی۔ ہݨ دوستو، ولا تہاکوں میں ہک ٻی ڳالھ ݙساں۔ اے ہوا میݙے کنیں دے پاپڑیں دے وچ اندی ہے پئی، پتہ نہیں کیوں شوکاٹا آن ݙیندی ہے۔ دوستو، اوہا ہیوے بھئی سوشل میڈیا تے اساں محنت کریندے ودوں، اے جیلے وی کامیاب تھی ویسیں، جݙݨ وی تھی ویسیں، غربت سروں ویسی پئی۔ ولا نہ ہوسی تیݙو، اے ڳالھ سوچ گھن۔ توں سارا ݙینہہ ایویں محنت جیڑھی کرینی توں کر، جیڑھا کم کرینی کر، لیکن میں ہک تیکوں جیڑھی غربت چمڑی پئی ہوندی ہے نا ہر ہک بندے کوں، اوندی ڳالھ پیا کرینا، اوکوں کیویں پیچھا چھڑویسیں، توں ولا میں ایہا ڳالھ کیتے ٻیلی توں ایویں کر، ایویں کر دوستو، ایویں آکھ توں رات ویڈیو سٹ ݙتی، سویرے نال کیا پتہ غربت ڳئی ہووے، ختم تھی ڳئی ہووے، سویرے نال توں کامیاب ہوویں۔ تے او سروں ختم۔ کیا پتہ ایں کائنی، میں نصیب دی ڳالھ پیا کرینا، نصیب جیندا جتھاں لکھیا پیا ہووے، جیویں لکھیا پیا ہووے، اونویں تھیسی۔ تے دوستو، ہݨ ولا ڳالھ تہاکوں سارا ݙس ݙتے میں، اے میݙی ڳالھ سمجھ کے ویڈیو تہاکوں چنڳی لڳی ہوسی، میکوں سبسکرائب کریسو، باقی دیہات میݙا ݙیکھ گھنو، جیڑھی چس ہے، ہوا گھلی کھڑی ہے، اے ہوا ذرا میکوں خراب کرے، نہیں کہ کن دے وچ شوکاٹا آندی، شوکاٹا۔ کہیں ویلے جھولا آندے زور دا، کہیں ویلے آندی مٹھا۔ اے ݙیکھو، اے کیویں اݙردے پئن۔ اے ہݨ ولا کݨک ݙکھا ݙیواں تہاکوں۔ کݨک ݙیکھو کیویں اݙردی پئی ہے۔ کھجاں ہن پیاں، ٻورا ہݨ تھیندا پئے۔ گندوڑے پنڈاں شنڈاں تھیسن، ولا او کھوسوں۔ ولا دوستیں نال وی شیئر کریسوں۔ ولا دوستو، ہک ٻی ڳالھ۔ اے جیڑھی پنڈ تھئی کھڑی ہووے، ولا مینہ آ پووے، او کھٹی تھی ویندی ہے۔ ولا کھاوݨ دی کائنی ہونی۔ سعودی جیڑھے ہن تاں سعودی وچ تہاکوں پتہ ہوسی پیا، پردیس اچ یعنی۔ اتھاں تے ولا کم کریندن، او کھجیں دا اتے شاپر پویندن، اوندی سیوا کریندن، یعنی حفاظت کریندن تے ولا پنڈ چنڳی تھیندی ہے۔ اساں تے وٹے مرینوں ودے، اے ٻا کم کرینوں ودے، آپے ولا او تھی ویندے۔ جیلے بارش آندی ہے، ولا تے کھٹی تھی ویندی ہے۔ بارش نہیں آندی، جیلے پچھے تاں جھمب کے اپݨا کھندوں مزہ اندے ولا ساکوں تلے جیڑھے وٹے پاوݨ نے ݙیکھو ڈھڳ پئن وٹے۔ ایہے پائے ہوندے نے ولا اتے مرینوں۔ حالی تے کݨک ہے، کݨک ملے کائنی ہونی۔ یعنی صاف صوف زمین ہونی ہے، کشا کائنی رادھی پئی ہونی۔ تے ہوں ویلے اساں ولا پنڈ کھندوں، پنڈ دا ماحول ہوندے وے۔ اے واڑ جیڑھے نی واڑ، جیڑھے پھٹیاں تھیندے ہن، اوہے چھوٹے چھوٹے ہوندے ہن، ایہے انڳل جیڑھے تھاپا ہوندے ہن۔ تے ولا پنڈاں ہوندے ہن، گندوڑے جیلے تاں کݨکاں شݨکاں ٻاریں جیلے ڳہیج چا ویندن، بر زمین پئی ہوندی ہے، ہوں ویلے ولا گندوڑے ہوندن، ڳرولے ڳرولے پنڈ تھوڑی تھیندی پئی ہوندی ہے۔ تے دوستو، اے تے بس میݙے دیہات دا ماحول ݙیکھو تساں، او ݙیکھو، او یعنی او بݨیا آندے وے، چھوڑ وݙا سارا، او مینہ اوسی ولا، ولا کھیسوں اساں۔ دوستو، میں مینہ تہاکوں ݙساں ہا، ایہو پہلی دفعہ مائیک گھن آیا، پہلی دفعہ۔ ایندے نال گھندا پیام، اڳے میݙے کنے کشا کائنا ہونی، نہ مائیک ہونا، نہ کشا، صرف کیمرہ ہونا، کیمرے نال میں بݨینا ہم۔ تے تہاݙے پیار، تہاݙی محبت نال میں اتھاں اڄ آیا کھڑاں۔ ولا وی تساں میݙے نال پیار، محبت، یعنی ٹھا ٹھا کے میݙے نال میݙی ویڈیو ݙیکھسو، میݙے نال پیار محبت رلیسو، تے ولا مزید میں کامیاب تھی ہوساں۔ تہاݙے کیتے وی میں چنڳے چنڳے ولاگ یعنی ویڈیو گھن تے اوساں۔ تے دوستو، اڄ میݙی ویڈیو کوں ݙیکھ گھدے وے، میں امید کرینا تہاکوں ٻہوں اچھی لڳی ہوسی، پیاری لڳی ہوسی۔ اے جیڑھی میں تہاکوں غربت دے بارے ڳالھ کیتے وی، تساں سمجھ ڳئے ہوسو، ایویں کریسو تے دوستو، کیا پتہ توں ایویں اڄ سٹ سویرے غربت ڳئی ہووے، ایں وی تھی سڳدے، جݙاں نصیب ہوسی تیݙا، او کامیاب تھی ویسے۔ دوستو، میݙی ویڈیو ݙیکھ گھدے وے، بس میکوں سبسکرائب کر ݙیو۔ تے ولا ڄلدے ہیں اڳلے ولاگ، سارے بھراویں کوں سلام۔